السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ یہ بوسٹر ہے، بوسٹر دا بالکل دانا دانا کیتی پے ہیں جناب۔ 81 دا بوسٹر گھنایا سے 10,000 روپے دا تھوکو دسا سے ماشاءاللہ بہت اوریجنل چیز نکلی ہے یار۔ ساکو اتنا ایک اندازہ نہیں دا کہ اتنا اچھا نہیں نکل سی، لیکن ماشاءاللہ نا تھوکو چیک کروینے ہر چیز دیکھو کیویں کنڈیکٹر راڈ کیویں پہ پسٹن دیکھو، اور جینون رنگ پین اپنے کمپنی والے پہلی دفعہ کھولا اسے ماشاءاللہ۔ اور ہر ایک چیز نا دیکھ گنو، گجن پن دیکھو، گراری ٹھیک پئی ہے، تھوڑی میں معمولی چلی ہے، باقی کٹی ہوئی بھی کونی زیادہ دیکھو۔ اور مزید جناب دی کرینک دیکھو بڑی A1 پئی ہے، بیرنگ ٹھیک پین یہ جناب اتو دا ہیڈ پہ آوے، وال شال بڑے ٹھیک پے سی، گیئر ٹھیک اسی گیئر نو جناب یہ فنکشن دوجا لیور علی نال لایا اسے ویلڈ کیتا سے لیور کے تاکہ نہ گیئر کڈھن لاون تے سوکھا تھی وے۔ رنگ نویں پاونے بہت ضروری ہن، اے رنگ وے تے رنگ نہ پیسو تے آئل کڈدا رس لیکیج کرے سی، کیونکہ رنگ ہارڈ ہے نہ اپنے کمپنی والے جینون رنگاں دے وچ پے تے اس نو کہیں کھولا ہی نہیں۔ کتنی کاربن عارف نکلی ہے؟ بہت زیادہ نکلی، تقریباً 10 سے ٹپی ہوئی۔ بالفرض کھولو نہ تو ود کے مسئلہ آئی کون آئی چلا سارا موبائل ہار سے ایویں نا ایک منٹ موبائل نو کالا کریا
ਬੋਸਟਰ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਰੰਗ ਕਰ ਦਿੱਤਾ ਇਸੇ, ਲਾ ਦਿੱਤਾ ਇਸੇ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਮਜ਼ਾ ਕਰ ਗਈ। ਤੇ ਅਗਰ ਬਾਅਦ ਹੀ ਚਲਾਉਂਗਾ ਨਾ ਥੋੜੀ ਲੀਕੇਜ ਵਗੈਰਾ ਕਰ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਹੁਣ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਸੱਲੀ ਨਾਲ ਕਾਬਲੇ ਵੀ ਟਾਈਟ ਹਨ, ਜੈਨ ਵਗੈਰਾ ਵੀ ਰੱਖੇ ਸੇ ਤੇ ਖੋਲ ਕੇ ਇਸ ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਸਾਫ਼ ਕੀਤਾ ਸੇ। ਉਹ ਪਿੱਛਾ ਵੀਡੀਓ ਦੇ ਵਿੱਚ ਤੁਸੀਂ ਦੇਖ ਕੀਤਾ ਉਹ ਸੀ। ਤੇ ਕਿਉਂਕਿ ਇਸ ਨੂੰ ਸਾਫ਼ ਨਾ ਕਰੋ ਨਾ ਤੇ ਇਹਦੇ ਵਿੱਚ ਆਇਲ ਹੁੰਦਾ ਹੈ, ਬੜਾ ਕਾਲੇ ਕਿਸਮ ਦੀ ਨਾ ਕਾਰਬਨ ਹੁੰਦੀ ਹੈ। ਉਹ ਕਾਰਬਨ ਸਾਰੀ ਇੰਜਣ 'ਚ ਗਈ ਨਾ ਤੇ ਇੰਜਣ ਦਾ ਤੜਾਂ ਆਇਲ ਨੂੰ ਕਾਲਾ ਕਰਦੇ ਸੀ, ਕਾਰਬਨ ਵਿੱਚ ਪੈ ਵੈ ਸੀ ਨਾ। ਤੇ ਹੁਣ ਇਹ ਦੇਖ ਸਕਦੇ ਵੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਮਜ਼ਾ ਕੀ ਦਿਖਣਾ ਹੈ, ਰੰਗ ਸਿੰਨਾ ਹੈ। ਫਿਲਹਾਲ ਇਹਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਕੋਟ ਹੋਰ ਹੀ ਕਰਨਾ ਹੈ ਇਸੇ ਕਿ ਰੰਗ ਮੋਟਾ ਥी वैसी ना खूबसूरत लगसी। तो पुराना लोहा ज़रा वो तले दाग मागी छुप वैसे तो बहुत अच्छा निकला है माशाल्लाह। सारी यही उम्मीद नहीं कि बोस्टर इतना अच्छा नहीं, लेकिन माशाल्लाह हर एक चीज़ ठीक पई है। रिंग, पिस्टन, क्रैंक, कंडक्टर राड, बॉडी सारा कुछ जैनवन, स्लीप ठीक आई, हेड वगैरह उत्ते ठीक ही सी ते बेहतरीन काम है इंशाल्लाह। वीडियो अच्छी लगे तो वीडियो नू लाइक करना है, चैनल ते नवे ही वे तो सबसक्राइब करना है। अल्लाह हाफिज़।